السلام ورحمة الله تعالى وبركاته. اليوم غنديرو لا correction de l'examen régional mathématique de la région أكادير إذا وتانا عندنا ديال سنة 2020 2021. قبل ما نبداو غادي نخلي لكم اللين الرابط ديال هذا الامتحان، حاولوا تيليشارجيوه وخدموه عاد شوفوا التصحيح. قبل ما نبداو التصحيح راه كاين في القناة تصحيح ديال الامتحان ديال جهة رابا سالي قنيطرة بالنسبة لسنة 2018-19، فاس مكناس 2019، والتصحيح ديال كازابلانكا 16/2019. خليكم الروابط كاملين تلقاوهم في صندوق الوصف. نبداو على بركة الله التصحيح. عندنا التمرين الأول إكزارسيس 1. سيت إكزارسيس كونستيتيو دو كيسيون شوا ملتيبل، يعني عندنا أسئلة والاختيارات، الإجابة ديالها على شكل اختيارات. on propose pour chaque question 3 réponses dont une seule est correcte. Répondre à toutes les questions, écrire le numéro de la question et recopier la bonne réponse. المهم هذه الطريقة ديال الإجابة على ورقة التحرير. عندنا لا كيسيون الاولى سوليسيون دو ليكواسيون. عندنا هاد ليكواسيون عندنا ثلاثه الاجوبه، نختاروا الجواب الصحيح. غنمشيو ليكواسيون، نحاولوا في البغويون عندنا في الوسخ، نحاولوا نديروا ليها اكزارسيس. نحاولوا نحلوا. عندنا ليكواسيون الاولى دو فاكتور دي اكس بلس 1 égale à 4. Alors هنا غادي تمشي جوج الطرف الاخر تبقى x plus 1 4 sur 2. alors c'est 2 هنا x plus 1 1 دوز الطرف الاخر 2 moins 1 alors x égale à 1. alors la réponse c'est 1. la réponse هي 1. هذا هو الجواب الصحيح. غنديرو علامة هنا. La solution de une équation نمترجح x moins 3 supérieur ou égal 2x sont tous les nombres réels x qui vérifie. عندنا أما la réponse غتكون 1 ولا 2 ولا 3. نشوفو la solution. ندير x moins 3 supérieur ou égal à 2x. les x ندوزو من الطرف الآخر x moins 2x moins 2x 3 الطرف الاخر تولي بلس 3. alors تبقى لينا موان x supérieur ou égal 3. هنا نحاولوا نتخلصوا هنا من الموان، هنا نضرب في موان زان حتى هنا نضرب في موان زان. شنو غتقلب؟ غتقلب الرمز كان اكبر يولي اصغر، تولي هذه x موان 3 حتى هنا ضربنا 3 فوا موان. alors la solution c'est moins 3. نشوفوا لو سيستيم. عندنا x moins 3 y moins 2x plus 6y égale à 5. نحطوا لو سيستيم ديالنا هنا باش نحلوها. عندي x moins 3 y moins 3y égale à 1 moins 2x plus 6y égale à 5. alors x moins 3y égale à 1 moins 2x plus 6y égale à 5. alors هنا شنو غادي ندير؟ عندنا الطريقه ديال التالفيه الخطيه. غنضربو عندي هنايا موان 2x، خاص تكون عندي هنايا 2x غنضربو فوا 2 باش نتخلصو من لي زيكس. alors 2 في x moins 3 y pardon égal غنضربو عاوتاني حتى هنا 2 فوا 1 هنا وغتبقى موان 2x بلس 6y égale à 5. هنا تولي 2x 2 fois 3 c'est moins 6y égale à 2 moins 2x plus 6y égale à 5. alors نحاولوا نجمعوا باش نجمعوا هنايا الطرف مع الطرف والطرف مع الطرف. alors
soit les 2x moins 6y moins 2x plus 6y, 2 plus 5. Alors, tu fais 2x moins 2x moins 6y moins 6y. Alors, 0. 2 plus 5 à 6, 7. Alors, هنا نادمي با سوليسيون. هنا مكاينش حل. نادمي با، كنقولو نادمي با لا تقبل حلا. نادمي با دو سوليسيون. نادمي با دو سوليسيون. Alors هنا يكون الجواب هو نادمي با solution. Le plan étant rapporté à un repère orthonormé, le point M de 3 appartient à la droite d'équation. Le point M est une équation كتنتمي ليها. غادي نمشيو نشدو هاد لي كوردوني ديال M ونعوضوهم هنا ونعوضوهم هنا ونعوضوهم هنا، تنحصلوا على 0 0. عاد كنقولوا بلي راه كتنتمي لواحد في هذا. حنا غنمشيو نجربو هذا y 2x moins زاح. انت هنايا الا حطيت هنايا 2 فوا 2 4. 3 هنايا خصنا نحصل على 0 0. نجربو هذا. عندي y غنعوضها هنا ب 3 إيكال 2 فوا x ديال m هي 2 moins 1. alors 4 moins 1. alors 3 égale à 3. donc il appartient على حسب l'équation réduite, il appartient y 2x moins 1. عندي si AP, le vecteur AP égale à EF. alors شنو كيعني هذا؟ F est l'image de E par la translation de vecteur AP. le E l'image de F par la translation de vecteur AP. A l'image de P par la translation de vecteur EF. هنا الجواب ديالنا عندي AP égale à EF. F هي l'image de E. F هي l'image F هي الصورة ديال E par la translation de vecteur AP. alors الإجابة تكون عندنا هي هادي. مزيان ندوزو l'exercice 2. عندي résoudre l'équation bien les équations. on a deux équations هنا. عندي 2 moins 3x égale à 11 moins سهلة. غنجيبو لي x هنا على الطرف تولي moins 3x plus 6x. ندوزو 2 للطرف الآخر عندي هنا 11 تولي moins 2. اش غيولي عندي هنا moins 3x plus تبقى 3x. 11 moins 2 égale à 9. alors x égale à 9 sur 3. x égale à 3. x égale à 3. alors la solution الحل la solution de cette équation est 3. نشوفوا هاد l'équation الثانية. عندي هنا 2x عامل x moins 5 plus 4x moins 5. هنا غنعملو ب x moins 5. alors x moins 5 facteur ديال 2x plus 4. alors غتولي عندي هادي معادلة هنا وهادي معادلة تولي x moins 5 égale à 0 ou 2x plus 4 égale à 0. هادو مع هادي حنا عندنا هنايا facteur. alors x égale à 5 ou 2x égale à moins 4. x égale à moins 4 sur 2. x égale à moins 2. alors la solution de cette équation 5 et moins 2. la solution de cette équation est 5 et moins 2. La deuxième question, le prix de 50 cahiers de deux formats différents est 455.
le prix d'un cahier grand format est 10 dirhams et celui d'un cahier petit format est 7 dirhams. Quel est le nombre de cahiers petit format؟ المهم قبل ما في أي بروبليماتيك كنوضعو المراحل. عندنا أول حاجة هو اختيار ديال المجهول شوا د لانكوني، ثم عندنا ميزون ايكواسيون كنوضعو لي زيكواسيون ديالنا، عاد نجزو نحلو لي زيكواسيون ريزودر. عندنا دو سيستيم دو ليكواسيون، هنا تكون عندنا سيستيم ريزودر دو سيستيم. هنا لا سوليسيون يكون عبارة على واحد النظمة ان سيستيم، هاد لا فيريفيكاسيون، عاد اخيرا لا كونكلوزيون. مزيان لانكوني، واحد عندي هنا لو بري دو 50 كاي، الثمن ديال 50 دفتر دو فورما. كاين عندنا دو فورما ديفيرون، الثمن ديالهم الاجمالي كلشي 455 درهم. لو بري دان كاي غران فورما اي 10 درهم، الدفاتر الكبار الثمن ديالهم 10 درهم. و دان كاي بوتي فورما الدفاتر الصغار بتي فورما اي 7 درهم. كيل لو نومبر دو كاي بتي فورما؟ الوغ اول حاجه لانكوني، باش نحددو لي زانكوني عندنا غناخدو اكس ما لو نومبر ديال لو نومبر دي كايي دو غران فورما. اكس لو نومبر des cahiers de grand format GF grand format. Y نعطيوها بالنسبة لي كاي دو بتي فورما. لو نومبر عدد ديال الدفاتر حجم الصغير دي كايي دو بتي فورما. داكوغ. الوغ هنا لا ميزون ايكواسيون، عندي هنايا غادي نوضع ليكواسيون لي زيكواسيون ديالي. عندي اول حاجه عندي هنايا باش نحدد هنايا لو نومبر دي كاي، هنايا لو بري توتال كيتكون ليا مناش 50 كاي و 50 كاي مناش كتكون ليا من العدد الاجمالي ديال الدفاتر. يعني شحال عندي هنا من الدفتر، شحال اكس زائد ايكغيك. الوغ لو نومبر توتال عندي اكس ديال لو نومبر دي كاي دو كون فورما بلس لو نومبر دي كاي دو بتي فورما. شنو كيساوي ليا؟ كيساوي التوتال اللي هو 50 هو 50. داكوغ. الوغ الحاجه الثانيه عندي هنايا البري توتال. بري توتال مناش كيتكون؟ عندي كل دفتر كبير غران فورما، دفتر كبير يعني اكس ثمن الواحد دفتر واحد هو 10، يعني 10 اكس زائد عندي الثمن ديال الدفتر الصغير شحال هو 7 دراهم، يعني 7 إيكغيك. شحال كتساوي ليا؟ الثمن الكل هو 455. راني صايب دابا لو سيستيم ديالي، غادي نوضعو هنايا باش نحل لو سيستيم. الوغ لو سيستيم عندي هو اكس بلس إيكغيك كتساوي 50. عندي ليكواسيون الثانية دي اكس بلس 7 إيكغيك إيكال 455. هنا شنو غادي نديرو؟ غنكتبو اكس بدلالة إيكغيك. متفقين؟ اكس بدلالة إيكغيك. الوغ اكس إيكغيك دوز الطرف الاخر تولي 50 موان إيكغيك، ونمشيو هاد اكس نعوضوها هنايا تولي 10 عامل 50 موان إيكغيك بلس 7 إيكغيك إيكال 455. هنا نحاول نقسموها على جوج حيت متكفاناش. عندي هنا تبقى لي اكس كتساوي 50 موان إيكغيك. هنا 10 في دي فوا 50 500 موان دي فوا إيكغيك دي إيكغيك
plus 7y égale 455. Alors, x égale 50 moins y. Alors, 500, on a moins, on a 500, on a moins 10y plus 7y, on a moins 3y égale à 455. نكمل هنايا. الوغ هنا تبقى اكس 50 موان ايكغيك، غادي تبقى حتى للاخر ديما بحال غتبقى تعاود. 500 دوز الطرف الاخر تبقى 3 موان 3 زيكغيك ايكال 455 موان 500. غادي تبقى هي اكس هنا 50 موان ايكغيك. هنا غنحسب 3 زيكغيك 400 تبقى هنايا الا جمعنا 455 ناقص 500 تعطينا موان 45. الوغ اكس تبقى ديما هنا 50 موان يكريك موان غتمشي تبقى 3 تبقى يكريك ايكال 45 sur 3. الوغ ايكال سي 15. الوغ y égale 15. y لقينا y اللي كتعبر على لو نومبر دي كاي دو بتي فورما. الوغ غنمشي نعوض في x شنو غتساوي لي. y كنا كتساوي 15 عندي هنايا في x غنعوضو 50 موان y غنعوضوها ب 15. الوغ 35. الوغ x كتساوي 35 35 y سي 15. نديرو لا فيريفيكاسيون. هنا ما بقاش ليا اتساع فين ندير لا فيريفيكاسيون، غنديرها هنا. تابعوا معايا عندي x بلس y. الوغ x هاد x غنعوضها باش بالقيمه ديالها. x شحال لقينا كتساوي 15 35. الوغ 35 بلس y اللي هي 15 شحال كتساوي يعني إلا جمعناها. الوغ سي هنا 30 40 أو 50. الوغ حنا وصلنا سي جوست نعوضو هنايا دي 10 فوا اكس اللي هي 15 بلس 7 لا 35 اكس 35 7 فوا 15 شوف شحال تساوي. عندي 10 فوا الوغ 350 7 فوا 15 فوا 7 7 فوا 10 105 بلس 105 شحال تساوي ليا هنا 400. الوغ 455. الوغ وصلنا ل 455. الوغ سي جوست. داكوغ كونكلوزيون. لا كونكلوزيون عندي خلاصة بلي كان 15 اكس لقينا لا 35 كتغلط لي. الوغ 35 الوغ نقولو بلي 35 راهي اكس لقيناها 35 هي لو نومبر هو عدد لي كايي دو غون فورما دفاتر ذات الحجم كبير دي كايي de grand format. D'accord? Y égale à 15, le nombre des cahiers, le nombre des cahiers de petit format. D'accord? Alors, on va passer à troisième exercice. Alors maintenant on considère le système 4x plus y égale à 7, x plus 3y égale à 10. Est-ce que le couple 2 moins 1 est une solution du système? Justifiez votre réponse. هنا غادي تمشي تعوض هاد لو كوبل في ليكواسيون الاولى تعوضها في ليكواسيون الثانيه. غادي نعوضو في ليكواسيون الاولى عندنا 4x 4 نعوضها ب x اللي هي 2 فوا 2 بلس y اللي
هي moins 1 égale à 7. Alors 4 fois 2, 8, 8 moins 1 égale à 7. alors غادي مزيان خاصها تكون حتى في ليكواسيون الثانية. ليكواسيون الثانية x نعوضوها ب 2 plus 3y 3 fois moins 1 غتساوي لينا يعني 3 fois moins 1 c'est 2 moins 3. Alors 2 moins 3 égale à moins 1. Alors c'est différent à 10. Alors il n'appartient pas car لأن عندي هنايا moins 1 كتساويش ليا c'est contre 10. D'accord. B en utilisant la méthode de substitution طريقة التعويض résoudre le système S. غنشدو هاد لو سيستيم طريقة التعويض طلبوها منا هنا نستعملو طريقة التعويض هنا اوبليجي تستعمل حيت طلبوها منك en utilisant la méthode de substitution 4x plus y égale à 7. X plus 3y égale 10. alors هنايا طريقة الحل غادي نشدو اما نشدو x نكتبوها بدلالة y اما نشدو y نكتبوها بدلالة x. هنا نحاولو x نكتبوها بدلالة y غنخليو هنا 4x plus y égale 7. هنا x غندوزو y الطرف الاخر باش نكتبو x بدلالة y 10 ناقص 3y الو غتبقى هي 4. هاد x نعوضها بهاد العبارة بهادي alors 4x 10 moins 3y plus y égale à 7. هنا تبقى x égale 10 moins 3. alors 4 fois 10 c'est 40 moins 12y plus y égale à 7. alors هنا x غتبقى هي هذا يبقى هي حتى الاخر عاد نعوضو y ملي نلقاو القيمه هنا ديال y متفقين 10 moins 3y alors نحسبو هنا 12 40 تمشي للطرف الاخر و moins 12 قلنا 40 تمشي للطرف الاخر تولي 7 moins 40 هنا moins 12 plus y alors moins 11 y تبقى هي x 10 moins 3 y هنا moins تبقى هي y moins على moins 7 moins 40 c'est moins 33 على moins 11 égale à 3. d'accord. غنعوضو مادام y عرفناها هي 3 y كتساوي 3 alors 10 moins 3 fois 3 alors y égale 3 x égale 10 moins 3 fois 3 c'est 9 10 moins 9 égale à 1. donc le couple 1 et 3 est la solution de ce système. D'accord. Maintenant, petit a, en utilisant la méthode de combinaison linéaire, résoudre le système. Le système غادي نصايبوه par la méthode de combinaison linéaire. التألفية الخطية. هنا غادي نحطو l'équation عندنا x plus y égale à 14 x plus 2y égale à 20. هنا شنو غنديرو لاحظوا عندي هنا باش نتخلصوا هنا من y خصنا نضربو هنا في ناقص 2 خص تكون عندي هنا ناقص 2 y الوغ غنضربو
في ناقص جوج ليكواسيون الاولى. الوغ غادي تولي ناقص موان دو فوا اكس بلس ايكغيك ايكالا 14. هادي هي التآلفية الخطية. اكس هنا تبقى المعادلة الثانية هي الوغ سي 20. هنا غادي نجيو نحاولو هاد الطرف نجمعو مع الطرف، هاد الطرف مع الطرف باش نتخلصو من ايكغيك. الوغ موان بعدا نصايبو موان دو نشروها موان دو زيكس موان دو زيكغيك حتى هاد الطرف نضربوه في موان دو. الوغ سي موان 28 سيتا. الوغ اكس بلس 2y égale à 20. Alors, moins 2x moins 2y plus x plus 2y moins 28 plus 20. Alors, نمشي هنايا moins 2y plus 2y بقى هنايا moins 2x moins 2x plus x, alors c'est moins x égale moins 28 plus 20. Alors on a moins 28 plus 20, c'est moins 8, moins x moins 8. Alors il nous reste x égale à 8. Alors x, عرفنا x égale à 8 نمشيو نعوضوها في y. d'accord باش نحصلو على y. alors عرفنا x كتساوي x égale à 8. alors x égale à 8 نعوضو x في المعادلة. عندي x plus y égale à 14. alors x égale à 8 نعوضو y تولي 14 moins x. alors x égale à 8, y égale 14. 14 moins 8, donc x égale à 8, y égale 6. donc on est le couple 8 6 sans les solutions de ce système. Alors c'est-à-dire le couple est sans les solutions de ce système. D'accord. C'est la deuxième question. On va passer maintenant la problématique. La masse de 14 boules, la masse, le wazn de 14 boules et 1000 grammes. Parmi ces boules, il y en a qui pèsent 50 grammes et d'autres qui pèsent 100 grammes. Quel est le nombre de boules de chaque type? عندنا la masse de 14 boules et 1000 grammes. كنعرفو هنا المجموع باش نحددو. دابا ولينا عارفين المراحل شوا د لانكوني كنعزلو المجهول، كنختارو المجهول كنوضعوه في اون ايكواسيون معادلات، ثم كنحلو هنا نظمة، ثم لا فيريفيكاسيون التحقق، ثم لا كونكلوزيون الاستنتاج الاخير. عندي هنا la masse de 14 boules et 1000 grammes. Alors parmi ces boules il y en a qui pèsent 50 grammes، كاين اللي كيوزنوا 50 غرام وكاين اللي كيوزنوا 100 غرام. الوغ عندنا جوج الانواع ديال لي بول هما دوك الكويرات اللي كيلعبوا بهم. لي بول اللي كتشوفوا الرجاله واحد النوع ديال الناس كيلعبوهم في الغابات وفي المساحات، كيبقاو يرميوهم حديدات، كره الحديديه هما لي بول. quel est le nombre de boules de chaque type؟ شحال العدد ديال كل مثلا، شحال لو نومبر ديال كي بيز 50 غرام وشحال لو نومبر ديال لي بول اللي كيوزنوا 100 غرام. الوغ اول انكوني غنعطيوه اكس هو لو نومبر دي بول كي بيز اللي كتوزن كي pèse 50 grammes.
الوغ هنا y بطبيعة الحال نعطوه لو نومبر دي بول qui pèse 100 غرام. مزيان، نديرو لا ميز اون ايكواسيون، نحاولو نحددهم في واحد النظمة. اول حاجة عندي هنايا شحال عندي لو نومبر توتال، هنايا 10 بول، عندي 14 بول. الوغ عندي لو نومبر توتال دي بول شنو هو x لو نومبر دي بول كي بيز 50 زائد لو نومبر دي بول كي بيز 100 غرام. alors c'est 14. متفقين؟ كذلك عندنا المعادلة الثانية عندها علاقة بالوزن 1000 غرام. إلا جمعنا 50 لو نومبر ديال لي بول اللي كتوزن ليا 50، alors عندي la masse de 14 بول غيكون هو اللي كيوزن 50 غرام فوا اكس بلس اللي كيوزنو 100 غرام فوا y. alors c'est 1000 غرام. d'accord. alors résoudre le système غادي نوضعها في ان سيستيم. عندي لو سيستيم غيتكون ليا x plus y égale 14. alors هنا 50x plus 100 y égale 1000. d'accord. نحاول هنا ندير واحد القضية، هنا نعمل ب50 فاكتوريزي بار 50 باش هنا تسهل عليا الخدمة. يبقى كلشي عادي، غادي نفاكتوريزي حيت كاين اللي كيتلف. فاكتوريزي بار 50 فوا x بلس هنا فوا 2y égale هنا on va factoriser par 50. متفقين؟ alors هي 50 عندنا 1000 هي 50 فوا 20 50 فوا 20 alors تمشي 50 مع 50. il nous reste x plus y égale à 14. x plus 2y égale à 20. متفقين؟ لاحظوا هنايا هاد النظمة اللي حصلنا عليها راه هي هادي اللي حلينا قبيله. x plus y égale 14 هي اللي حصلنا عليها. x plus y égale 14. x plus 2y égale à 20. x plus 2y égale à 20. alors غنديرو d'après la question 2a d'après la question 2a de petit a on a عندنا الحل. on a x شحال لقينا هنا x égale à 8 x égale à 8 y égale à 6. je pense à x égale à 8 y égale à 6. y égale à 6. donc on résout le système. d'abord la vérification. نحطو x plus y نشوف شحال غتساوي 14. نعوضو x ب 8 alors 8 plus y 6 alors égale à 14. c'est juste. d'abord غادي نحاولو نفيريفيو المعادلة الثانية لا كيسيون الثانية. x 8 plus 2y اللي هي 6 alors 8 plus 12 égale à 20. alors c'est juste. alors la conclusion حطينا شنو حطينا في الاول x لو نومبر دي بول كي بيز 50 غرام. alors x شحال بقينا x كتساوي 8 et le nombre
لو نومبر. شنو كتمشي دير في لا كونكلوزيون؟ كتشد هذا اللي كان عندك مجهول، وليتي عارف شحال كيساوي. الوغ درنا كيساوي 8، وصلنا بلا كيساوي 8، غتحط هذيك العباره اكس كتساوي 8. هنا كان مجهول، هنا ما بقاش مجهول. لو نومبر دي بول بحال هكا تعاودها وصافي. الجديد هو انك عرفتي القيمه ديال اكس كي بيز 50 غرام. بحال قلتي 8 كرات كيوزنوا 50 غرام. إيكغيك شحال لقينا إيكالا 6 إلى نومبر دي بول qui pèse 100 غرام. داكوغ. هكا نكونو جاوبنا على البروبليماتيك ديالنا. ندوزو دابا التمرين الرابع. Alors l'exercice 5, on considère la figure ci-contre telle que ABCD est un parallélogramme du centre O. Non, ABCD, les droites AC et PE sont parallèles. Alors, AC, PE, AC, PE sont parallèles. Les droites DP et AE sont parallèles. DB parallèle avec AE. Alors, donnez le vecteur de la translation qui transforme O en C. كيعطينا المتجهة اللي كتعطينا الإزاحة، متجهة الإزاحة اللي كتحول لينا O en C. Alors عندنا هنايا O منتصف le milieu de AC. On a au milieu du segment AC. Donc عندنا AO متجهة AO qui transforme O en C. Alors متجهة AO. On doit montrer que le point P est l'image du point O par la translation qui transforme D en O. C'est P l'image de P sur dire O par la translation qui transforme T en O. Alors غنقسمو هنا باش نصيبو على خاطرنا. Alors شنو عندنا؟ on a les droites AC parallèle avec BE. AC AC parallèle avec BE. Alors je nous dis alors AO parallèle avec BE. Alors AO parallèle avec la droite BE. متفقين؟ عندنا كذلك les droites DB, la droite DB parallèle avec AE. Alors DB parallèle avec AE. Alors madame DB parallèle avec AE, donc OB parallèle avec AE. هنا باش نثبتو من هادي وهادي نثبتو بلي هاد AEBO est un parallélogramme. Alors on déduit que AEBO est un parallélogramme. متوازي الأضلاع. parallélogramme. Donc
دونك شنو إلا عرفنا باراليلوغرام دونك أو بي متجهة أو بي كتساوي أ، دونك متجهة أو بي كتساوي متجهة أ. ألوغ إلا كانت أو بي كتساوي متجهة أ أو، alors le point B et l'image du point O par la translation qui transforme pardon mon proche l'utilisateur T en O, transforme T en O. D'accord. Troisième question, déterminer l'image de la droite AC, l'image de la droite AC par la translation qui transforme D en O. Justifie ta réponse. أول حاجة عرفنا بلي B هي l'image ديال O، ياك كتبتنا هنايا مادام O elle appartient à la droite AC. D'accord. وعرفنا من بعد بلي OP parallèle avec AE. وهاد les deux points O ou A il appartient à la droite AC كينتميو لينا la droite AC. Donc l'image de la droite AC c'est la droite E, c'est la droite BE. Donc on a O appartient à la droite AC. كنعرفو on a OP égale DO. Et on a OP parallèle à droite, OP parallèle à la droite AE. مزيان. aussi قلنا A O كتنتمي ل AC et A كذلك كتنتمي ل droite AC، نقطة من AC. alors deux points كينتميو لينا ل droite AC. وقلنا OP كيساوي DO حيت OP B هي l'image de O par la translation qui transforme T en O. فقط باش نثبتو المعلومة، ثم المستقيم OP، هنا المستقيم OP parallèle avec la droite AE. donc من هنا كيتبين ليا بلي donc l'image de la droite AC par la translation qui transforme D en O et BE. L'image de AC c'est BE par la translation qui transforme D en O. D'accord. Et maintenant, question l'exercice 5. Dans le plan rapporté au repère orthonormé OIJ, on considère les points. A les coordonnées d'IA, B les coordonnées d'IA, C les coordonnées d'IA. Déterminer les coordonnées du vecteur AB puis calculer la distance AP. حددوا les coordonnées ديال AP. الطريقة ديال تحديد les coordonnées ديال دو فيكتور AP
نديرو x b moins x a. هنا y b moins y a. راجعتو الدرس. طريقة التحديد هي لي كوردوني دان فيكتور. كيفاش كنحددو لي كوردوني دان فيكتور. x b نعوضو x b يعني سي دو x a 1 y b 0 y a 2. Donc 2 moins a 1, 0 c'est moins 2, moins 2 ap moins 2. هنا نحددو لا ديستونس بعدا لا ديستونس ap لا ديستونس. alors ap كنحطو واحد لا غاسين. alors هي x b moins x a au carré plus y b moins y a au carré. هنا حسبنا هاد x b ناقص x a لقينا واحد. alors واحد أس اثنان هي واحد. ثم y b هي هادي ناقص y a سي موان دو. موان دو ناقص جوج أس اثنان. alors ناقص جوج سي أس اثنان سي 4. 4 ناقص جوج أس اثنان. ناقص جوج أس اثنان هي 4. ناقص جوج ناقص جوج هي 4. alors سي 5. جذر 5. alors AP جذر 5 racine de 5. Petit a montré que l'équation réduite de la droite AP est y moins 2x plus 4. أول حاجة قلنا باش l'équation réduite ديال واحد أي مستقيم كتكتب على شكل y كتساوي ax plus b. كنحدد دو a وكنحدد دو b. دابا نحدد دو a déterminer petit a. le coefficient هو le coefficient directeur معامل موجه. alors le coefficient directeur كنعرفوه كنحددو هو y. قلنا ديال a b y b ناقص y a على x b ناقص x a. ثم غادي نعوضو y b كنعرفو لو بوان b y ديالها 0 y a جوج x b جوج x a 1. alors نحسبو moins 2 sur 1. alors a égale à moins 2 ناقص جوج. alors AC تكتب على شكل y moins 2x plus b. دابا نحددو b déterminer petit b. كنعرفو les ordonnées l'ordonnée à l'origine هو b. alors on a واحد النقطة كتنتمي on a le point A ناخدو A appartient à la droite AC. alors y A égale moins 2x A plus b. نعوضو y A c'est 2 moins 2 fois x a est 1 plus b. alors 2 moins 2 fois moins 2 plus b. نجيبو لا الطرف تولي 2 plus 2 égale. alors 2 égale 2 plus 2 égale 4 égale à b. نقلبوها donc b égale 4.
وأخيرا alors AC égale Y لقينا moins 2x plus 4. احنا تبتنا باللي y كتساوي moins 2x plus 4. Et maintenant sur la question B, montrer que la pente de la droite BC est 1 demi. On déduit que les droites AB et BC sont perpendiculaires. Alors on a نحدد la pente de la droite BC. Alors soit soit A BC, la pente de la droite BC. La pente de la droite BC c'est YB moins YC. Elle est XB moins XC. ناخدو هنا YB 0 moins YC moins 2 moins 0 مع moins 2 يولي plus moins مع moins plus XB 2 XC moins يولي 2 plus alors la pente ديال ABC alors c'est 2 sur 4 égale à 1 de l'artisanat sur 2. D'accord. Alors on déduit que AB et la droite BC sont, on va déduire que AB et BC perpendiculaires. نضرب la pente de BC fois la pente de la droite AB. Alors 1 sur 2 fois moins 2 la pente de AP égale à moins 1. Donc on vient alors AP, la droite AP est perpendiculaire avec la droite BC. Maintenant, on déduire la résolution graphique du système 2x plus y égale à 4 x moins 2y égale à 2. هنا أول حاجة نقسمو. هنا أول حاجة باش نحددو la résolution graphique. أول حاجة نعتبرو الأولى معادلة مختصرة l'équation réduite ديال المستقيم AP. وعندنا الثانية ليكواسيون ريدويت ديال المستقيم BC. متفقين؟ غادي بعدا نبينوها. نعتبر بعدا واحد النقطة والنقطة ديال التقاطع لي كوردوني ديال النقطة ديال التقاطع لي كوردوني ديالها هو اللي غيكون الحل ديال هاد لو سيستيم. داكوغ هو لا ريزوليسيون غرافيك. داكوغ ملي كيكون عندي واحد repère orthonormé O, I, J, Y, X, l'abscisse كيتقاطعوا ليا واحد جوج باغ اكزومبل هنا في هاد لي كوردوني مثلا ديال نسميوها لو بوين M X M Y M. هذا هو اللي كيكون الحل ديال المعادلة. كناخدو ديال هاد لا دغوات مثلا هذا هو AP مثلا هذا هو BC. كناخدو مثلا كناخدو هاد لو بوين ام هو لو بوين دانترسيكسيون نقطة التقاطع. هذا هو كيكون الحل ديال النظام. كناخدو
l'équation ديال AP و l'équation ديال PC. اش غتشوفوا هنا on considère le point M, le point M d'un point d'intersection, des deux droites, AP et PC, d'accord. D'où le point M, XM, YM. نحدد دو XM, YM هو la solution ديال ce système. نحطو هنا 2x, عندنا 2x plus Y égale à 4. Alors, غندوز للطرف تولي Y égale à moins 2x plus 4. Alors, هادي AP. Alors, AP. L'équation ديال AP moins 2x plus 4. Et عندي x moins 2y égale à 2. Alors, je 2y moins x plus 2. Alors, غادي تولي دوزنا moins 2 الطرف الآخر تبقى y égale x moins x plus 2 sur moins 2. في الأخير تبقى y égale y moins tu mets moins tous les plus moins 2 sur 2 égale 1 sur 2x moins 2. هنا moins 2 sur 2 c'est moins 1 ماشي moins 2. Donc قلنا بلي M est un point d'intersection. Alors عندي YM égale à هنا يكون YM نقطة التقاطع يكون YM في لو بوان فاش كيتقاطعو في فوالا هنا YM يكون كيساوي ليا XM YM égale 1 sur 2x moins 1 égale moins 2x M plus 4. d'accord. غادي نحلو هنايا هاد المعادلة غتجي للطرف الآخر 1 sur 2 xm plus 2xm. هنا مبقاتش عندي موان هنا عندي moins 2x plus 4 moins 2x plus 4 صحيحة صافي غتولي plus 1 sur 2 1 sur 2x plus d'accord. alors égal ندوزو moins الطرف الآخر تولي 4 plus 1. alors هنا نوحد المقامات تتولي xm plus 4xm sur 2 égale à 5. donc هنا 2 غتمشي تضرب تولي 10 égale à 10. alors غتولي 5xm. غادي نكمل هنا نضطر باش نكمل هنا باش نكمل هنايا بقينا في 5xm égale à
à 10, donc xm égale à 10 sur 5, xm égale à 2. لقيت x نمشي نعوض في y. alors ناخد هنايا المعادلة، عندي y m égale moins 2x m plus 4. غنعوض هنا في xm ym هتساوي moins 2 في xm اللي هي 2 plus 4. moins 2 fois 2 c'est moins 4 plus 4, donc ym égale à 0. alors هكا نكون l'intersection. alors m, les coordonnées de m de point d'intersection est 2 x قلنا هو 2 سي 2 x c'est 2 et m c'est 2 0. d'accord. alors la solution de ce système c'est 2 0. maintenant on va passer à la troisième question. il considère la droite delta d'équation réduite moins 2x moins 1. vérifie que 0 moins 1 est le couple de coordonnées de point H milieu du segment BC. alors هنايا نحددو les coordonnées milieu d'un segment. alors H نحددو X H Y H. d'accord. alors H milieu ديال BC. alors غناخدو X B XB plus XC sur 2. هنا YB plus YC sur 2. غناخدو لي coordonnées ديال B و ديال C. نسجلو لي coordonnées ديال B ونعوضو XB c'est 2 plus XC moins 2 YB moins 2 plus YB 0 pardon 0 YC c'est moins 2. donc H alors 2 moins 2 c'est 0. alors 0 moins 2 sur 2 c'est moins 1. donc وصلنا بلي H فعلا كتساوي 0 moins 1. les coordonnées ديالها هو le couple 0 moins 1. d'accord. دابا غنشوفو question B. montrer que delta est la médiatrice du segment BC. alors هنايا خصنا إلا بغينا نثبتو هنايا بلي دلتا لا ميدياتريس دو سيغمون دو بي سي. اول حاجه شنو غادي ندير؟ تبع معايا ملي كيكون عندك واحد القطعه مثلا بي سي، القطعه بي سي هي هادي سيغمون بي سي، لا ميدياتريس ديالها كيكون اول حاجه خصو يكون كيمر من لو ميليو. لو ميليو زائد الحاجه الثانيه خصو يكون بيربونديكولير. هاد الدلتا خصو يكون بيربونديكولير. داكوغ، يعني خص تكون زاويه قائمه هنايا. بقيت كنشرح ليك هنايا بحال هكا الدرس ديال لا ميدياتريس تكون زاويه قائمه. يعني اول حاجه خصني نثبت بلا دلتا كيدوز من لو ميليو ديال بي سي. ثاني حاجه خصني نثبت بلا دلتا بيربونديكولير ا بي سي، يعني متعامد مع بي سي. مفهوم؟ يعني اول حاجه غادي نشوفوها غنقولوا بلي عندنا دلتا عندنا اش لو ميليو دو سيغمون بي سي. on a h milieu du
دو بي سي. على حساب هذا حددنا هنا قلنا بلي اش هو ميليو ديال دو سيغمون بي سي، هو الوسط ديال القطعة بي سي. مزيان، خاصنا نثبتو دابا بلي هاد اش ابارتيان على دغوات دلتا، حيت دلتا دي الا كان دايز من الوسط، فبطبيعة الحال الا درنا هنا عندنا لي كوردوني ديال دلتا، غادي نمشيو غنعوضوهم فين؟ في ليكواسيون ريدويت ديال لا دغوات دلتا. تبع معايا، عندي هنا ليكواسيون ريدويت ديال دلتا شويه عليها، هي موان دو زيكس موان زان. غادي نعوض اش هنا، إيكغيك اش تساوي لي موان دو إكس اش موان زان. غنشوف غنتأكد واش اش كتنتمي ليا لا دغوات دلتا. غنعوض إيكغيك اش عندي هي موان زان إكس اش هي زيرو فوا زيرو موان زان. داكوغ، موان دو فوا زيرو سي زيرو، سي بقات ليا موان زان، الوغ موان زان. دونك هنا خرجت ليا موان زان كتساوي موان زان. الوغ شنو نقول؟ دونك اش ابارتيان على دغوات دلتا. مزيان، تبتنا دابا بلي لا دغوات دلتا باس باغ لو ميليو. مزيان، دابا شنو بقينا نثبتو؟ خصني نثبت بلا دلتا بيربونديكولير على دغوات بي سي. داكوغ، مزيان، غادي نديرو ليها هادي. وصلنا لواحد الخلاصة، وصلنا للخلاصة الأولى هنا. متفقين؟ تبتنا بلي اش كتنتمي لدلتا، شدينا لي كوردوني ديال لا دغوات ديال لو بوين اش، عوضناهم هنا في ليكواسيون ريدويت ديال لا دغوات دلتا، وصلنا بلي موان زان ايكالا موان زان. دابا نمشيو، قلنا اش كتنتمي لدلتا، دابا غادي نمشيو نثبتو بلي لا دغوات دلتا بيربونديكولير على دغوات بي سي. الوغ اون غنحطو هنا لي زيكواسيون ريدويت. اون دلتا ليكواسيون ريدويت ديالها هي موان دو زيكس موان زان، اي ليكواسيون ديال لا دغوات بي سي كنعرفوها هي y égale 1 demi x moins 1 demi x كنا حددناه هنايا موان زان مزيان. شنو غادي نديرو هنا؟ غادي ناخدو، كنعرفو بلي الا كان عندك ا ديال شي بحال دلتا ضربتيه في المعامل الموجه ديال بي سي وعطاك ناقص واحد، فغتقول بلي دلتا بيربونديكولير ا بي سي. غناخدو غير هذا لي كويفيسيون موان دو غنضربوها في 1 سور دو. الوغ موان دو في 1 سور دو شي موان دو موان زان تبقى هي موان زان، الوغ ايكال ا موان زان. دونك دلتا perpendiculaire à BC. وفي الأخير غنقولو هادي خلاصة الثانية. هادي الأولى هادي الثانية. ألوغ d'après 1 et 2 d'après نقولو d'après 1 et 2 on déduit que delta est la médiatrice du segment BC. إذا كنتمنى تكونوا فهمتوا مزيان. صحيح، وصلنا للنهاية ديال التصحيح ديال الريجيونال ديال أكادير إيدا وتنان. ما تنسوش تشوفوا التصحيح ديال الامتحانات السابقة، وريتكم في أول الفيديو 3 الامتحانات السابقة. غنخليكم اللين في الديسكريبسيون. ما تنسوش تدعمونا بلايك بارطاج مع الأصدقاء، وخلونا دي كومونتير اللي مفهمش شي حاجة.
غادي يكون تصحيح فيديو ديال التصحيح ديال الجهوي ان شاء الله في الفيديو الجاي. نتمنى لكم التوفيق، الى اللقاء.